بات سمجھ رہے ہو؟ اب ذرا اس چیز وہ اس نے دعویٰ کیا رافضی نے، یہ 2-3 نقطے ذرا ذہن میں رکھا کرو تاکہ کم از کم آپ کسی کو شٹ اپ کال تو دے سکو۔ اس نے کہا جی میری باتوں کا جواب کسی کے پاس نہیں ہے۔ جب فرعون آیا اللہ نے موسیٰ کلیم اللہ کو بھیجا، نمرود آیا ابراہیم خلیل اللہ کو بھیجا، یزید آیا اللہ نے امام حسین کو بھیجا۔ صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ کا ایک ملنگ اس نے چیلنج قبول کیا، اس نے کہا جی میدان لگاؤ۔ وقت طے پا گیا، دن طے پا گیا، دونوں آپس میں نہ بیٹھ گئے، ایک جگہ کے اوپر دونوں بیٹھ گئے۔ یہاں پہ ایک بات نہ کہوں، جے صدیق اکبر دا ایمان کوئی نہیں تے علی پاک دیاں نمازاں دے بارے چ کی خیال ہے؟ کو سمجھ آ رہی ہے؟ میدان لگ گیا، رافضی ایک طرف ہے، صدیق اکبر کا ملنگ ایک طرف ہے۔ انہوں نے کہا جی بتاؤ جی تمہارا کیا دعویٰ ہے؟ اس نے کہا جی بات یہ ہے تم حضرت ابوبکر صدیق کو خلیفہ مانتے ہو پہلا، ہم نہیں ان کو خلیفہ مانتے، اس لیے کہ انہوں نے بی بی پاک کو حق نہیں دیا۔ صدیق اکبر کے ملنگ نے کہا ذرا بات کو واضح تو کرو، کیڑا حق نہیں دیا؟ اس نے کہا جی وہ جو باغ تھا نبی پاک کی وراثت تھی، بی بی پاک کو ملنا تھا، صدیق اکبر سے مانگا انہوں نے نہیں دیا، تو جب بی بی پاک کو حق نہیں دیا اس لیے ہم ان کو خلیفہ ماننے کے لیے تیار نہیں ہیں۔ اب اس بات کو ذرا سمجھنا، وہ صدیق اکبر کے ملنگ نے نا بات بڑی توجہ سے سنی، جب وہ اپنی بات سے رکا نا، گل جی سمجھ آ جائے تو کہنا سبحان اللہ۔ انہوں نے آخیا پہلی گل تو مینوں اے دس تواڈے نزدیک خلیفہ بلا فصل کون ہے؟ پہلا خلیفہ کون ہے؟ انہیں آخیا جی مولا کائنات حضرت علی۔ تے فرمایا جدو علی پہلے خلیفہ نے تے ابو بکر تے اعتراض کیوں کر دے؟ بات نہیں آپ سمجھے ہے، اذانیں سنتے ہو کہ نہیں خلیفہ بلا فصل؟ انہوں نے آخیا جی پہلے خلیفہ حضرت علی نے، تو پھر حضرت ابو بکر صدیق پہ اعتراض کیوں کرتے ہو؟ اگلی بات اگر سمجھ میں آئے تو کہنا سبحان اللہ۔ صدیق اکبر کے ملنگ نے کہا جے ابو بکر تے اعتراض کرنا ہی نہ تے پھر تینوں مننا پے گا پہلے خلیفہ کا نام ابو بکر ہے، پہلے انہوں نے پہلا خلیفہ من، پھر تینوں اے ہے کہ تو اعتراض کرے تو میں تینوں اعتراض دا جواب دا۔ اگر تو نہیں مننا پھر اعتراض حضرت علی دے آئے گا کہ وہ پہلے خلیفہ تھے، کیونکہ جڑا خلیفہ ہے اس کا حق ہوتا ہے نا مال جان عزت آبرو کی حفاظت کرنا، تو تم حضرت ابوبکر صدیق پہ اعتراض کیوں کر رہے ہو؟ دوسری بات ذرا سمجھو، بڑی ٹیکنیک، یہ بات سمجھ میں آئی ہے؟ اس نے کہا جی نہیں ہم حضرت علی کو خلیفہ بلا فصل مانتے ہیں لیکن 3 خلفاء کے بعد مانتے ہیں، کیونکہ جو پہلے 3 خلفاء تھے نا انہوں نے حضرت علی کی خلافت کو غصب کیا ہوا تھا۔ صدیق اکبر کا ملنگ بھی پھر ملنگ تھا، اس نے کہا تو کہنا ہے کہ حضرت علی مشکل کشا نے، حضرت ابو بکر نے انہوں نے خلافت نو غصب کیتا، او جدو اپنی مشکل کشائی نہیں کر سکے تے انہوں نے مشکل کشا کیوں کہنا ہے؟ یا تے انہوں نے مشکل کشا من یا جھوٹیاں کہانیاں سنانیاں چھڑ دے۔ او یار جڑا اپنی مشکل کشائی نہیں کر سکے، جڑے اپنی گھر والی کی نہیں کر، انہوں نے کہا نہیں یہ بات ہم بھی حضرت علی کو مشکل کشا مانتے ہیں، بات یہ کر رہا ہوں۔ انہوں نے جواب میں کہا، انہوں نے کہا اگر مانتے ہو تو پھر صدیق پہ اعتراض نہیں بنتا۔ پھر اس نے اگلی بات کہی، اس نے کہا مجھے ایک بات تو بتاؤ، اے باپ دی وراثت تو جڑا حصہ لبدا ہے اے صرف اولاد نو لبدا ہے یا بیویاں نو بھی لبدا ہے؟ کہتا ہے جی بیویوں کو بھی ملتا ہے۔ تے فرمایا تو صرف بی بی پاک دے حق دی گل کرنا ہے، اما عائشہ دے حق دی گل کیوں نہیں کرتا؟ جے گل سمجھ آ رہی ہے تو چولیاں کرو، آنکھو سبحان اللہ۔ دیکھو نا صرف بی بی پاک کا حق تھا نبی پاک کی وراثت پہ، ازواج کا کوئی نہیں تھا۔ پھر انہوں نے اگلی بات کہی، انہوں نے کہا اما عائشہ بیٹی ہیں صدیق اکبر کی، حضرت حفصہ حضور کی زوجہ ہیں، بیٹیاں حضرت عمر کی، حضرت ابو بکر نے حضرت عمر نے کیا اپنی بیٹی نو وہ باغ چو حصہ دیتا؟ نہیں دیتا۔ جے بی بی پاک نہ نہیں دیتا میں بھی دساں گا کہ کیوں نہیں دیتا۔ تو انہوں نے پھر اگلی گل کی تھی، کہنے لگے یہ بات تو بتاؤ حضرت ابو بکر تے تو ہی اعتراض کر دیو حق نہیں دیتا، حضرت عمر تے اعتراض کر دیو حق نہیں دیتا، حضرت عثمان تے اعتراض کر دیو حق نہیں دیتا۔ اپنی کسی قطاع تو ثابت کر سکتے ہو کہ حضرت علی بھی خلیفہ جدو بنے سن انہوں نے وہ باغ اونج نہیں چلایا جس طرح صدیق اکبر نے چلایا سی؟ کیا انہوں نے بی بی پاک نو وہ باغ دیتا؟ امام حسن 6 مہینے خلیفہ رہے، کیا انہوں نے وہ بی بی پاک کو باغ دیا؟
आले रसूल को हक दिया ते जे एतराज हजरत अबू बकर सिद्दीक ते करना है तो फिर हजरत अली के बारे च की आखोगे, इमाम हसन के बारे में क्यों आखोगे? आप बात को समझना, ओ जो नजरिया अबू बकर सिद्दीक का था वही नजरिया मौला कायनात अली उल मुर्तजा का था। चे बाएं चू चू ये बड़ी करेंगे लेकिन कहेंगे देखो जी वैसा था, हजरत अली ने तकिया किया, शर्म नहीं आती? अली के बारे में कहते हो तकिया किया? पता तकिया क्या होता है? हालात वेख के ते गल कुछ करनी सी ते कुछ कहनी शुरू कर छड़ी। ये तो हालात पैदा हो चुके हैं, क्यों नहीं इन्होंने हजरत वाला ये बाग दिया? सुनो जरा, मेरे नबी पाक की हदीस है, मेरे हुजूर ने फरमाया हम अंबिया जो है दुनिया में किसी विरासत के वारिस नहीं बनते, ना हमारे कोई वारिस बनते हैं। फरमाया हम जो छोड़ के जाते हैं उम्मत में सदका हो जाता है। सिद्दीक अकबर ने भी इस हदीस को तस्लीम किया, हजरत उमर ने भी किया, हजरत उस्मान ने भी किया, मौलाए कायनात, सारे आंखों मौलाए कायनात हजरत अली ने भी किया। इसलिए जब वो दिल से बात कही ना, अब वो जेड़ा राफजी था वो खामोश हो गया, उसने कहा मैं तौबा करता हूं, अब सिद्दीक पे इतराज नहीं करूंगा, अब उमर पे इतराज नहीं करूंगा, अब उस्मान पे इतराज नहीं करूंगा। हम कहते हैं इसी अकीदे पे मरो, नबी का हर सहाबी आदिल भी है, नबी का हर सहाबी मुत्तकी भी है, नबी का हर सहाबी जन्नती भी है। हर सहाबी ये नबी जन्नती, हर सहाबी ये नबी जन्नती, हर सहाबी ये नबी जन्नती। एक शेर पढ़ा, मिल के जे पढ़ोगे सारे दे। कोई जलदा है जले मैं जलावांगा।